السلام علیکم، میں ہوں ملک عثمان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ولاگز۔ اللہ تعالیٰ دے رحمت کرم تے فضل نال اڄ دا ولاگ کرنے سے شروع۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن، او ساݙے چینل کر گھنو سبسکرائب۔ تے ساݙے چینل کر گھنو سبسکرائب تے ولا شروع کرینوں اڄ دی مزیدار ویڈیو۔ شام the time تھی ڳئے سئیں، جمعہ المبارک دا اڄ ݙینہہ سئیں، جمعہ پڑھ تے تے فارغ تھئے ہاسے تے کٹے کوں سئیں گھا شا کھوا تے ہݨ سئیں گھدی وینا دیرے تے۔ تے کیونکہ میݙی ویڈیو سئیں روزانہ تہاݙے تک نہیں پہنچ سڳدی، کیونکہ ہک تاں سئیں اتھاں نیٹ the issue ہے، ٻیا سئیں پیکج اساں کݙیں کݙیں لاوݨا ہوندے تاں پتہ تاں ہے۔ تے ہیں سانگے سئیں اڄ سئیں امدا پئے وائی فائی والا تے ہݨ سئیں لویندے پئے سے وائی فائی۔ تے ول سئیں جیڑھی ساݙی ویڈیو ہوسی او تہاݙے تک روز دی روز سئیں پڄدی رہسی، تہاکوں روز دی انشاءاللہ سئیں ویڈیو ݙیندے رہسوں۔ تے شام the time ہے سئیں تے ہوا سئیں چلی کھڑی ہے ٹھڈی ٹھڈی۔ تے دھند وی سئیں آ ڳئی ہے ٹائم نال۔ دھند۔ تے ایݙوں سئیں کݨک، اے آلی کݨک سامݨے آلی، اے آلی کݨک تے اے آلی تے اے آلی سئیں ہکے ݙینہہ سئیں بجیجی ہے۔ تے تساں ہݨ اڳاں سئیں ݙیکھ گھنو تساں کہ کیڑھی کݨک دا زیادہ ہے۔ پرلی ݙیکھو ماشاءاللہ سئیں او گپ شٹ تھئی پئی، اوندا اڳاں سئیں صحیح آ ڳئے۔ اے سئیں وترو سئیں ساری بجی پئی ہے، اے آلی وی تے اے آلی، اے ساݙے آلی وی۔ اے سئیں میݙے چاچے دی ہے، اے آلی سامݨے آلی تے اے ہے سئیں ساݙی۔ تے او سئیں پرلی ہے سئیں سارے رشتہ داراں دی، انہاں دی سئیں کݨک سئیں، انہاں سئیں کیتی ہے گپ شٹ تے انہاں دی کݨک صحیح نکلی ہے۔ تے جیڑھی ساݙے آلی کݨک ہئی، او ہی سئیں کتھائیں سئیں سکا ہا تے کتھائیں سئیں سنا ہا وتر۔ تے او سئیں کتھائیں کتھائیں ڈھوریاں نکلن۔ تے ہݨ تہاکوں ڄل تے ݙکھینا سئیں، او پرلی سائیڈ تے او وگھا بجا سے۔ وگھا اوندے چ وی سئیں تھوڑی جے سئیں ہݨ جیڑھے وتر ہی گھٹ تے کݨک سئیں گھٹ نکلی تے پاݨی اونکوں سئیں لا تے تے ول سئیں اتوں سئیں چھٹا ݙتے سے کݨک دا۔ ہݨ ڄلدا اتھیں تے ڄل تے تہاکوں او وی کݨک ݙکھینا۔ تے ہک ڳالھ اے سئیں، اساں وی سئیں مشین پھروائی ہے، اے سامݨے آلے وی سئیں مشین پھروائی ہے۔ انہاں دا سئیں گند اے سئیں او گھٹ ہے۔ تے ساݙے پاسے ہی سئیں گند زیادہ، کیونکہ اساں سئیں روٹر مارے سنگل، انہاں میکوں لڳدے روٹر مارے ڈبل۔ تے ہݨ سئیں ڄلدا سے اتے دیرے تے ڄل تے تہاکوں او والی کݨک وی ݙکھینا میں۔ تو ویورز، ہݨ سئیں تہاکوں ݙکھینا سئیں آپدے وتاؤں۔ وتاؤں ماشاءاللہ سئیں ݙیکھو۔ کل سئیں ہک دفعہ سئیں ول سئیں کوں پا ݙتی ہے کھاد سارے کوں۔ تے ول سئیں ساوا تھی امسی ہک دفعہ۔ کیونکہ اڳی تے امدیاں پن سردیاں تے سردیاں دے وچ سئیں کوریاں کولوں ویسی سڑ۔ تے اساں کے نال نال سئیں بیجی کھڑے سے گوبھی۔ تے گوبھی سئیں کافی سئیں زیادہ سڑ ڳئی ہے، کیونکہ گند والی سپرے کیتی تے تاں سئیں سڑ ڳئی ہے والی۔ تے ہݨ سئیں جیڑھی بچی کھڑی ہے، او کوئی کوئی ہن، کوئی ست ست اٹھ اٹھ ٻوٹے ہن۔ او ہلے وی انہاں دے نال سئیں ہک ہک کر تے پٹ تے او سئیں نال ہی نال نال توڑ تک لیسوں، کیونکہ گوبھی دے نال سئیں وتاؤں جیڑھے ہن او سئیں بچ ویسن سردی کنوں۔ تے ایندے نال نال سئیں توڑ تک سئیں لاوݨی ہے گوبھی، جیڑھی سئیں کھڑدی ودی او سئیں گھن امسوں مل۔ تے ہݨ سئیں تہاکوں ݙکھینا آپدی کݨک۔ کݨک دے وچ سئیں وتر ہئی سئیں گھٹ تے کݨک سئیں نکلی ہے کتھیں کتھیں، جتھاں وتر سئیں زیادہ اتھاں سئیں صحیح نکل آئی ہے، جتھاں گھٹ آ اتھاں سئیں ہلی کائنی نکلی۔ تے پاݨی سئیں لا تے وگھے کوں تے اوندے وچ سئیں سٹے سے ول، ول ہک دفعہ سئیں سٹے سے کݨک۔ کݨک ہݨ ڄل تہاکوں ݙکھینا۔ تے اے ݙیکھو سئیں، جیڑھے داݨے ہن سئیں، اے سئیں کݨک ݙیکھو نا، جتھاں تہاکوں نظردی پئی ہوسی، وتر ہئی سئیں صحیح، او جگہ سئیں صحیح نکل آئی ہے۔ تے جتھاں ہئی سئیں وتر خشک، اتھاں صحیح کائنی نکلی۔ تے ایݙوں اے آلی سئیں لیٹ بجیجی ہے، اے آلی وی سئیں ݙیکھو سئیں کافی زیادہ صحیح نکلی پئی ہے۔ اے آلی کݨک چاچے میݙے دی۔ ایندا وتر ہئی سئیں چاچے میݙے آلی جیڑھی ہے نا کݨک انہاں بیجی، انہاں دا وتر ہئی سئیں صحیح۔ تے او سئیں وتر نال ݙیکھو سئیں کتنی سئیں زیادہ نکلی پئی ہے، ماشاءاللہ سئیں ماشاءاللہ۔ ݙیکھدے پئے ہوسو تساں۔ ݙیکھو نا، اے ݙیکھو، نکی نکی سئیں توڑ تک نکلی پئی ہے۔ تے ہک ڳالھ ہے سئیں، اڄ ہے سئیں کوݙی تے کوݙی دا سئیں میکوں پتہ کائنی لڳ سڳیا، نہ تاں کوڈی تے ونڄاں، تہاکوں کوڈی وی ݙکھاواں ہا، کبڈی سئیں جینکوں سݙیندن۔ تے آواز سئیں اتھیں امدی پئی ہے، ساݙے قریب ہی ہے پل تے، چوݙاں والا پل، اتھیں ہے کبڈی۔ تے سئیں ونڄ کائنی سڳیا، نہ تاں جے پہلے پتہ ہوندا تے سئیں ونڄاں تے سئیں تہاکوں وی ݙکھاواں ہا۔ تے آواز تساں سݨدے پئے ہوسو ماڑی ماڑی کہ امدی پئی ہے۔ ہوا ہے سئیں تے ہوا دے نال سئیں پتہ لڳدا پئے سئیں کبڈی ہے سئیں۔ تے سپیکراں دی آواز سئیں امدی پئی ہے۔ ہک سئیں سیراں جیڑھیاں کھالے دیاں او سئیں بند جتنیاں کر گھنو سردیاں دیاں سئیں ول سئیں سیر پے ویندی ہے۔ ہݨ سئیں اے ݙیکھ سڳو تساں، جݨ سئیں موگا بند ہوندے سویرے سئیں کھالے سکے پئے ہن۔ تے ہݨ سئیں انہاں سئیں پاݨی آیا کھڑے، ہک او سئیں پرلا ہے، او ڄل تے سئیں اوندی وی سیر بند کرن سے، کیونکہ سئیں اڳوں ہے سئیں چورا، تے چورے دے وچ سئیں پاݨی ونڄݨ دا خطرہ ہے۔ ہݨ ڄلدے سے اتھیں تے اتھیں ڄل تے تہاکوں ملدے سے۔ تے ویورز، ایݙوں سئیں بیجا پئے سئیں سامݨے ساڳ۔ اے سئیں ساڳ ہی کوں سئیں سݙیندے، رائے دے وچ سئیں ساڳ سٹیندے۔ تے ساڳ وی ݙیکھو ماشاءاللہ سئیں گندلاں سئیں تیار تھیاں کھڑے نیندیاں۔ کیونکہ سردیاں دے وچ سئیں ساڳ دا کھاوݨ دا مزہ ہی کجھ الڳ ہے سئیں۔ ساڳ ہووے، نال ہووے سئیں مکھݨ، ہائے ہائے، کیا چس آ ویندی ہے سئیں ساڳ کھاوݨ دی۔ تے ہݨ سئیں ساڳ ݙیکھو سئیں گندلاں سئیں نا گھا آلیاں، او سئیں زیادہ سئیں وݙا وݙا سئیں تھیا کھڑے۔ تے ولا سئیں ساڳ اساں کھمسوں سئیں او تے کر۔ تے سئیں ݙیکھو سئیں ہک تاں سئیں اڳلے کھالے تے سئیں پڄ آیا ہݨ میں۔ تے ݙیکھو نا ماڑی ماڑی سئیں سیر امدی پئی ہے۔ تے سئیں اتنی اتنی سیر سر رات سئیں ویندی رہ ڳئی تاں کوئی پتہ نہیں سئیں جیڑھا چنبھا ہے سئیں او وی پاݨی اوندے چورے چ ونڄݨ دا خطرہ ہے سئیں۔ ہݨ ایݙوں آ ڳیا سئیں کھالے تے، اتھوں سئیں سیر بند کریندے سے۔ تے پت کوں وی آلی ہے سئیں تھوڑی جہی دیر، کیونکہ پت سئیں ہک جیڑھی او آخری سئیں چڑھی کھڑی ہے۔ تے سیر ݙیکھو سئیں چوکھی ہے، ݙیکھو اتنا اتنا سئیں پاݨی سئیں ویندا رہ ڳیا نا، تے چورا سئیں ساݙا ݙب ونڄیا۔ تے ہݨ سئیں کرینا پیا بند۔ اتھوں سئیں سامݨوں سئیں پٹینا مٹی، مٹی پٹ تے پھٹی لمبینا، لمب تے ول سئیں تہاکوں ملدا میں۔ پھٹی سئیں بند کر گھدی ہے تے پاݨی سئیں ٹھنڈا ہا۔ پھٹی سئیں لمبے میں لمب تے ہݨ سئیں وینا پیاں اڳلی پھٹی تے، او وی ݙیکھ گھناں سئیں۔ کوئی پتہ نہیں سئیں، سردیاں دے ݙینہہ ہن، کیونکہ کݨکیاں نال ہی سئیں نکیاں نکیاں تے پاݨی پے ڳیا نا۔ تے ہیں واسطے سئیں کݨک کوئی چوکھی تھی ویسے نا، ول سئیں سیر پے ویندی ہے تے کوئی ڳالھ نہیں تھیندی۔ تے ہݨ سئیں وینا پیاں اڳلے کھالے تے، اوندی سئیں سیر ڄل تے ݙیکھدے سے۔ تے سردیاں سئیں ہݨ توں سئیں شام کوں سئیں روز سئیں ہݨ سئیں ٹکا تے سئیں ہواواں سئیں ہݨ سئیں چلدیاں پین۔ ہݨ سردیاں سئیں آ ڳئین، تہاکوں پتہ تاں ہے ول۔ تے ویورز ہݨ سئیں تساں آپ ہی ڳالھ توں اندازہ لا گھنو کہ ݙیکھو سئیں ہݨ پاݨی سئیں کتنا آئی سئیں، اوندے نال سئیں کماد ݙیکھو نا اتھوں پیلا سئیں تھی ڳئے تے نکا نکا رہ ڳئے۔ تساں ہی سیر دے اندازے نال ݙیکھ گھنو تے کماد دا کیا حال تھیا کھڑے سئیں، تے ول تہاکوں پتہ ہے ول کݨکیں دا کیا حال تھیسی سئیں۔ جے چھوٹی چھوٹی پاݨی پے ڳیا تے۔ تے کماد وی سئیں ہݨ جیڑھی ساݙی کݨک رہاوݨ والی او سئیں رہ ڳئی ہݨ۔ ایکڑ سئیں رہاوݨ والا رہ ڳئے۔ ایکڑ سئیں کݨک دا رہاوݨے تے ݙو کنالاں سئیں چنبھے دے نال والی او رہاوݨی وصل۔ تے ول سئیں ساری جیڑھی ہے نا کݨک او تھی ویسی کمپلیٹ۔ تے ول سئیں آویسن ساݙے چاچے دے پاسے، ساݙے چاچے دا کماد پیڑیسن۔ پھٹی ݙیکھو سئیں، اے والی وی سئیں کافی زیادہ سئیں چلدی پئی ہے۔ سامݨے سئیں ڈیرے تے پڄ ڳیاں تے ایݙوں سئیں سنگر سئیں مچھرے پین۔ ڄل تے ݙیہدے سے کہ او کیا کریندے پین۔ تو ویورز، ایݙوں سئیں سنگر سئیں مچھرا پئے، شام the time ہے سئیں تے سنگر سئیں مچھرا پئے۔ ایں سئیں حویلی دے وچ تہاکوں ہر شے نظرسے۔ ہݨ تساں ایں اندازے نال ݙیکھ گھنو، ایݙوں سئیں سنگر وی ٻیٹھے تھیا، مرغے وی ودن تھے، ایݙوں سئیں ویلݨا وی پئے تھیا، ویلݨے دا سارا سامان پئے تھیا، مال وی وچ کھڑے سئیں۔ اݙو سئیں، او سئیں مرشد وی ویٹھے پیا کتا۔ اے سئیں کتھوں گھن آئے وے؟ اے سئیں روہی چ گھن آئے نے۔ شکاری ہے کیا؟ اے سئیں شکاری۔ پٹیندا تاں کائنی؟ اے سئیں شکاری۔ اے سئیں شکار تے لیندے رہندے وے، کائنی لیندے رہندے؟ شکار تے لیندے رہندے وے، کائنی لیندے رہندے؟ اے سئیں کوں سئیں لیندے پن سئیں شکار تے۔ اڄ نہیں سی کھول کے ڳیا۔ اے سئیں ہݨ کوں سئیں رات سئیں شکار کھݙویسن۔ ݙوجھا شکاری۔ ݙوجھا ٻاہر پھردے۔ اونوں وی رسی پا۔ بنیا اونوں۔ ایݙو سئیں، اے سئیں کھڑی ہے گاݙی۔ اے سئیں ہک ݙو ݙینہہ تھی ڳئن سئیں، روز ہݨ سئیں شہر دا منہ ݙیہدی کھڑی ہے۔ اے خرچہ سئیں ہݨ کافی کری ویندی، اڄ سئیں ول خراب تھی کھڑی ہے۔ اے سئیں آدھے چ ویندے ݙو پرزے تھی ڳئے، نہیں تاں سئیں گراری دیاں کو گراریاں ہن سئیں، او سئیں نویاں پن۔ اے خراب تھی ڳئے، گیئر۔ اے گیئر لیور سارا سئیں، اے سارا سئیں سیٹ کروائے۔ تے اڄ سئیں زمین ول سئیں وہیندے کھڑے ہن، تے اڄ سئیں ول خراب تھی ڳئی ہے، تے ہݨ سئیں ول سئیں حویلی چ ہی کھڑی، ہݨ سئیں ہک دفعہ ول سئیں شہر دا منہ ݙیکھسی ہے۔ تے ہالی سئیں زمین سئیں جیڑھی ہے نا، پوری سئیں کائنی وہی، کݨک کائنی رہی تے دھوکا ݙے ڳئی سئیں گاݙی۔ کھولا سئیں شکاری کوں، شکار ݙکھا۔ جی، اے مرغی خانہ نے، ݙیکھو نا، ادھر آئے۔ ایݙے سئیں مرغی خانہ سئیں ساکوں ݙکھیندا پئے۔ اے سئیں مرغی خانہ سئیں بݨائی کھڑن۔ اے ݙیکھو۔ اے سئیں مرغی خانہ۔ اتھاں سئیں کہیں زمانے دے وچ سئیں، اتھاں سئیں مرغیاں ہی ڈھڳ ہوندیاں ہن۔ ہݨ تاں سئیں مرغیاں سئیں گھٹ تھی ڳئن۔ اے مرغیاں سئیں گھٹ ہیں ڳالھ تھی ڳئن سئیں۔ گدڑاں نے سئیں ڈھو ڈھو کھادن، ڈھو ڈھو کھادن۔ ہݨ سئیں شکاری گھن آئے سے۔ ایں سانگے سئیں اے شکاری گھن آئن تے اݙو سئیں ہݨ پنجرا سئیں بݨائی کھڑن، تہاکوں پتہ ہے جالی دا، تے ہوندے وچ سئیں ہݨ ڈھکیندے رہندن۔ تے جیڑھا ویلݨا پئے سئیں اے والا، اے سئیں آیا پئے سئیں کوں چا تے ویسن سئیں روہی۔ تے کماد سئیں اتھوں سئیں ہݨ سئیں تھوڑا جیہا مُک ڳئے۔ تے ہݨ سئیں اے چا تے ویسن روہی، تے روہی دے وچ سئیں چوکھا کھڑے سئیں 12 ایکڑ۔ ہاں۔ 12 ایکڑ ہے سئیں اُݙے کماد سئیں، او والا سئیں پڑیسن، ہک چنبہ اے ہے۔ اے سئیں ݙیسن جیڑھے روہی مزیرے ہن انہاں کوں، تے اے والا چنبہ ہے سئیں نالا۔ اے والا وی چنبہ سئیں پڑ تے اتھیں چا ویسن، کماد سئیں او تھوڑا جیہا بچیا کھڑے۔ ویورز، اے جا دور وی آوݨا، ݙیکھو سئیں کتے کوں سئیں گھمیندا کھڑے۔ ݙیکھو، اے جا دور وی ہے۔ تے ہݨ سئیں وینا پیاں دے مربعے اتھاں ریڑھی گھن تے، تے ہݨ ویندے سے گھر، کیونکہ اندھارا سئیں کافی تھی ڳئے۔ تے ہݨ سئیں ڳڑ لݙیندے سے ریڑھی تے، ڳڑ لݙیندے سے تے ول ڄلدے سے گھر۔ تے اتھیں کرینوں ہیں ویڈیو دا اینڈ۔ اڳلی ویڈیو وچ ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔